در زندگی ما بسیارتر مادرم هم پدرم آن شدن و هم مادرم آن شدن. چرا شما با شوهر خود عاشق نشده بودید؟ کی گفت که من عاشق نشده بودم؟ میترسم. از کدومش بیشتر؟ از شما. جانی من خوش آمدی، 100 سال گردر آمدی. دلارام و یک کارم هست زنگ زدم. من با کمتر قرض پول در کار. و خیلی مرد دلگیر می شود. 5 دقیقه لباس هایتونم تیار میشد، خوراکتونم تیار میشد. من خودم شما رو به کار روان میکنم. یک دوست داشته خارجی دارید، چرا از تاجیکستان خودمون شما فهمیدید همین گپ؟ السلام علیکم برادران و خواهران مسلمان. من با کلی شما توصیه میدم که در شهر مسکو مرکزی شرکت شفافرما عمل میکند که برای مردها و زنها خجامه بپول رو برهم مانده. همچنین داروهای گیاهی برای بینایی چشم، دل، معده، گرده، دراز نمودن مهلت همخوابگی، پسریه، سفید شوی پوست، فربه شوی، خراب شوی و غیره ها به شما توصیه داده می شود. همچنین اگر شما از نام کانال مهرپرو سلام فرستید و شما برده رساندن این داروهای شفابخش رایگان است. در هوای زمستان برای از سرحد گذشتن برای شما مشکل است، ولی شرکت بخ این مشکل شما را آسان می‌گرداند. با ماشین های کامفورتی که هوای گرم دارد شما را برده می‌رساند. با شرکت بخ مشکل خود را همه وقت در مهاجرت عملی نما. آغاز سال 2024 با یک شما مبارک باشد. سلام عرض میکنیم با کل شما تماشابین همیشه فعال کانال مهرپرو. اینک با فرصتی مناسب با وقت و ساعتی نو دیده با دیدار رسید و برنامه را شروع میکنیم و برنامه ما عنوان دارد لایحه نو که است. ما عنوان نو موندیم و نام دارد نو به نو با ستاره، یعنی که ما نوگانی های نو به نو ستاره رو از رحم دل و جگرش بیرون برآورده و شما پیشکش میسازیم و هر سوالی که شما میخواهید که پاسخش رو دانستن، پس می توانید که قهرمانی ما یک به یک به شرم و حیا به یگان سکرت به قول با ما پاسخ گوید. انتظار باشید. برنامه ما مهمان دارد، مهمانی نشر اولین برنامه نو به نو با ستاره، خانم بسیار هم خوش آواز، خانم استراده تاجیک. صدایش خیلی هم مرغوله است، گوش نوازش دل نواز است و همگی این صدا رو خوب میشناسند و دوست می‌دارند. لیلا بانو ستاری، خوش آمدید. زیاد سلامت باشید. سلام به همه. چی حال دارید؟ سلامتیتون خوب است؟ تشکر رحمت. یک سال سپری شد، یک سالی پر از شادی بود، غم بود، غصه بود، چیزی بود از بین رفت، ولی ما میخوایم که سال نو رو با خوشی و خرسندی پیش بگیریم پیشواز میگیریم ان شاء الله. و نوگانی های تازه شما رو میخوایم که یک به یک با تماشابین خود قصه نماییم. پیش از همه اولین کمتر من پرسکو میکنم از حیاتی شخصی شما، چون ما صحبتی قبلیمون قریب 1.5 سال پیش بود. بله. و همه میخوام که الان در 1.5 سال بود چی نوگانی ها حیاتی شما رو مقصد احاطه کرده بوده؟ یگان نوگانی نیست، همون زندگی، کار، خانه. چه نوگانی اولین که من با چشم دیدم البته این خراب شدن شما و خوشقد و قامت گردن شما خیلی هم جوان شدید. هم اگر سن سالش بالا رود شما رو هنگی که 18 سالش ایستاده تاثیرش از سببی که بسیار در خانه شدم شاید برای همین باشه. در خانه نشستن آدم مغانبیر میکند، فربه میکند. نه نمیدونم، هر کس هر خلاص رستم جان. من در خانه شینم تحت روم تازه میشه، دیگه نمود میشم. همین برام 2-3 روز کار روم و دخترها کتی یگانجا شینیم خیلی به 7 ساله میشم. نمیدونم. لیلا جان گفتن میخواد که زنهایی که میخوان که در خانه زیبا و انمی خیلی خوش سیما بمونن در خانه بشینن، یعنی که خانه شینی رو نه اون معنی نداره که که در خانه شینی و فقط خورده خواب. نه، یک کاری خانه تکن. یک زن باید با همه وقت خودش یک نگاه کند، یک مسکچه، یک مردهای عقیده دارن زنی داشته باشیم که در خانه بشیند، بیرون برای دیگران نبینند. خیلی عقیده مردها هست و شما مردها رو دستگیری کرده ایستاده؟ نه، زن همه وقت باید خودش نگاه کند، برای کی زن است، گل است. این خواهش خودی شماست یا که سیاستی کدام مردی بیگانه؟ نه، خواهش من فکر میکنم که تمام زن باید خود را نگاه کند، برای که چخیل میگن ما زنها گل هستیم. بله. همین گل رو که خوشرو نگاه کنی، آبتی یک برگای قاق شده گیش قایچی کنی و این گل بومش کفر. در زمان امروز شوخی میکنم گرچند در زمان امروز میگن که اگر بازم پول دهی
гӯшвори тиллоӣ гирӣ, гарданбанди тиллоӣ гирӣ, ба ин су ба он су барӣ мегӯянд. Нехай инашам. Мисли гуле ки дар об. Ҳамин хел аст. Этот закон никто не отменял. Ба шумо ки бештар хе тӯҳфаҳои қиматбаҳоро ҳадия мекунад? Модарам. Модар? Дар ҷавонӣ аллакай шумо такя ба модар? Не, барои чӣ хел гӯям, аксари тӯҳфаҳои ман аз ҷониби модарам ҳастанд. Барои модарам медонанд ки ман чизи қиматбаҳо, чизи зебо бисёр дӯст медорам. Аз сабаби ҳамин меран ягон ҷо мебинанд ва мегӯянд Лайло нағз мебинад ҳамин чиза, мехаранду мебиранд, мегӯянд ман бачаам ин тӯҳфа. Барои ҳамин аксари тӯҳфаҳои ман аз ҷониби модарам аст. Аксари дигараш чӣ? Это личное. Мегӯянд ки Лайло, шумо якта вай доред, як дӯстдоштаи хориҷӣ доред. Чаро аз Тоҷикистони худамон Шумо фаҳмидед ҳамин гап. Не, дӯстдоштаи ман тоҷик аст, дар Тоҷикистон аст. зуд ба хориҷа меравад. Зуд ба хориҷа меравад, рост. Ба хотири ҳамин Фикр аксаро мекунад? фикр мекунанд ки хориҷӣ аст. Кору фаъолияташон дар хориҷ аст. Мақсадаш кай шуморо ба хонаи бахт бурда нест? Аку мо 2 сол боз мегӯяд бечора план дар план ҳасту, намедонам, ҳолиам дар фикр ҳастам. Намедонам, баъд аз тӯй мехоҳад ки мо дар хориҷа зиндагӣ кунем. Шумо чӣ мегӯед? Ман намехоҳам хориҷа рафтан. Чунки шумо як духтарчаи зебо доред. бале, не, вай мехоҳад духтарамро ҳамроҳам Барад? гирем. Бале, вай фарзанди маро мисли фарзанди худ қабул кард. Намехоҳам Шумо аз аз Тоҷикистон Тоҷикистон- рафтан шумо яъне намехоҳам, барое ки дил карда наметавонед. хонавода, оила, дӯсто ҳама Тоҷикистон ҳастанд. Аз сабаби ҳамин ман намехоҳам рафтан. Беҳтарин агар шумо хеле манманӣ кардан гиред, ба мободо ягон вақти дигар ё баъд чӣ кидаду ба хориҷа барад. ҳеҷ гап не, дар тӯш мерем, ҳама каса хизмат мекунем, Рустамҷон. Баъд шумо чанд шабу чанд рӯз гиря намекунед. Хай гиря мекунем, не, шумо дӯсто дар барм наход даст гирӣ накунед. дар воқеъ вақте як нафарро дӯст медорӣ ва як сабабе мешаваду аз байн меравад, яъне ки аз байн ба он хотир меравад ки яъне ки аз ту ҷудо мешавад. ҳамин сӯзиши ҳамон чӣ гуна аст барои занҳо? беҳад сӯзиши безеб, беҳад дард. фикр мекунед, гиря мекунед. ҳатман, аслан албатта. мардҳо ҳамин хел чизҳоро аз сар намегузаронанд. Не, ҳозир медонед, мегӯяд ки акун бисёр нафарое мешиносам, чӣ хел чанд касое нағз дидагӣ. Як кас кати будам, ба вай ҷудо шудам, бо як бачи дига кати, барои инам гиря нағз. Ин нағзбинӣ не, Рустамҷон, ин омӯхтагӣ. Вақте ки як чиз ба Одат. омӯхта мешӣ, одат мекунӣ, зиқ мешӣ. Ҳамин як чиза телефонатам бошад, омӯхта шудагӣ, гум мекунӣ, ягон мешиканад, зиқ мешӣ. Чӣ хел ин фикр мекунам ки ҳозир ошиқӣ на ҳама мекунад. Барое ки ба хотири пул, ба хотири чизе. шояд барои одамизод дар зиндагӣ як дафъа ошиқ мешавад. як бор бин тириққас карда Чи? камера Месӯзам. рафтисай хага мешуд. одам дар зиндагӣ як дафъа ошиқ мешавад, барое ки якта дил дорад. чаро шумо ба шавҳари худ ошиқ нашуда будед? Ки гуфт ки ман ошиқ нашуда будам? агар шумо дӯст медоштед, имрӯз бахти шумо аз ҳамдигар ҷудо намешуд. Не, аку бахти мо ҳам ҷудо шуда бошад, мо дӯст мондем. Мо эҳтироми якдигарро медонем. ба хотири ҳамин байни мо ягон душманӣ нест, ягон чӣ нест. гоҳ вақт занг мезананд, мепурсанд хуб ҳастӣ, тинҷӣ, ё ман занг мезанам. рафту омади дӯстимон мондагӣ. ҳаминаш хуб нест? шумо дӯст дошта ё надошта будед? хайр, акун хеле дӯстам дорӣ не, омӯхтагӣ одат карда будем ба якдигар. вақте одам зан маъно ба дӯстдоштаи худ мерасад, яъне ки бо ӯ хонадор мешавад, зиндагӣ дар назараш ҳамон шаб рӯз чӣ гуна аст? аз ӯ аввал нағз, аввал нағз, тӯли 1 моҳ, 2 моҳ, 3 моҳ нағз, баъд сар мешавад. пастиву баландиҳои баъд зиндагӣ. пастиву баландиҳои зиндагӣ сар мешавад. агар мардеро шумо дӯст доред ва ба тамоми хоҳишҳои ӯ розӣ шавед, агар ба як кунҷи деҳаи дурдастарини Тоҷикистон барад, миёни ҷангалу аламон, чӣ мегӯянд, гову молу ҳамин чизҳо, шумо сабр мекунед ё ки партофта зуд ба шаҳр ҳатман, меоед? албатта сабр мекунам.
тоҷикистон бошад сабр мекунам. یعنی شما به خاطر دوست داشتن خود به همه بله. کار صبر و طاقت میکنید. سریوزنه؟ سریوز. یا که در پیش ما خودتون را سفید نه کردید؟ نه چی با وقتی آدم فکر میکنم دوست دارد با تمام چیز راضی میشه. از تحت دل اگر دوست داریش حقانی باشد در حقیقت مرد رو دوست دارد یا مرد زن رو دوست دارد فکر میکنم که شاید گفت که از آسمان ستاره میبیارد. بهترین همین گونه مرد امروز در حیات شما هست. الحمدلله شکر. و ما انتظار میرود که مقصد کی توی شما رو با بیننده خود پیشکش کنیم خبر رسونیم که لیلا الکی شوهر کرد. انشالله همین توی انیق شد یکم دعوتنامه من به شما روان میکنم. بهترین دعوتنامه رو گرفتم حتما به شما خوش خبر میرسونم. لیلا با دوست داشتن خود رسید. لیلا دیگر خوشبخت‌ترین زن دنیاست. لیکن نگفتید وقتی با دوست داشتن خود رسید سند رو بس میکنه؟ نه. اجازت میدید؟ حتما. یعنی شما رو روی صحنه خوش کرد. بله. و این چیز رو مانع شده نمیتونه. نه اکن ما از اول بین ما یک مصلحت بود که باوری. اولش بین ما باوری است. و مثال کار فعالیت در خارجه و خیلی خارجه بود خیلی دخترای بسیار خوشرو و یا بین ما خیلی رشک تاب و ناباوری نیست. همدیگر فهمی است. همدیگر فهمی است. بله. شما این جوانی که در روی موست یک شب بارونی روبرو شده بودیم همون جوان است؟ نه نه. وای کی بود؟ وای دوستم بود. وای دوستی دوستی شما خوبم بود. بود. بله. من فکر کردم همون جوان است. نه نه نه. تشکر زیاد از اهل صنعت هم؟ نه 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 نه. وای بیزنس کاری خود. بهترین. تماشاگران عزیز این بود یک بخشی کوتاهی که پرسکو عنوان داشت و ما چند جهت‌های زندگی لیلا بانو رو به شما پیشکش نمودیم و می‌گذاریم به بخشی شو. شو از چی عبارت است؟ پرانک است، رقص است، خرسندی است و عموماً سوال جواب است. و لیلا بانو شما اومده؟ میترسم. از کدومش بیشتر؟ از شما. شما نترسید؟ بید بهترش بخش اولینی همین روبریکای ما عنوان دارد صحنه سازی. شما در صحنه یک رول نقشی زنی گنده رو میبازید یا خوب رو؟ انتخاب از شما. زنی خوب. از شما زنی خوب میبره. فکر میکنم زنی خوب میبره از من. پس من مردی گنده هم شما زنی خوب. تمام. این چه خیلی زندگی شد، این چه خیلی زن شد. لباسات تیار نیست، خوراکت آماده نیست، صبح الکی فرو رسیده است، من باید با کار دیر نکنم. این باشد در نزد آینه خودش رو آرایش و ترایش کرده است. مردک جان شما زیق نشوید. و خیلی مرد دلگیر می شود. 5 دقیقه لباس هایتون هم تیار میشد، خوراکتون هم تیار میشد. من خودم شما رو به کار روان میکنم. خب شما عصبی نشوید. Нервные клетки не восстанавливаются. Успокойтесь. در واقع این خیلی سخنها رو اگر مردها شنوند آب و ادا میشوند. در حقیقت من تن میدیم به اون زنهایی که در زندگی میتونن دل مرد رو با چند سخن شیرین بیابند. کم کم در حقیقت موری کرده، شیطانی کرده در دل مرد جوش دادن هم کاری خوب است. اما مردها کمتر گاردشون بلند است، نمیتونن پیش زن سرخم باشن و این چیزها رو اگر زنها به دست گیرند دل مردها رو یابند، من فکر میکنم تمام زندگی مستحکم میشه. حاضر اکثر دخترای هم خیلی گرد شدگی که برای همین نمیخوان. نه هر مرد میتوند شکستن. ما با شما باوری داریم که در زندگی دل مرد خود رو همه وقت یافته میستید. بعد اون مردها پول رو دریغ نمیدارن و بالای سر شما چوش میگیرن. نه رستم جان خوشبختی زندگی در پول نیست. با فکر من که با پول هر چیز رو خریده نمیشه. اما دیگر آوازخوان‌هایی که مهمونی برنامه ما شدن این عقیده رو ندارن. نه نمیدونم ممکن که به پول حیات ما تاریک است. عقیده من دیگر است برای یا که این تربیه ما دیگر است که ما خدا به شکر از خوردی سر و پر کلان شده. در یگان چیز تنقیصی نداشته. به خاطر همین شاید
دیده اومدگی دیگه نظرمون پولم نمیگیرد. نمیگیرد. بخت در اون نیست که تو بوی هستی بختی تو هست پول هست. نه، هر چیز رو با پول خریده نمیشه. با پول خریده میشد آدما اینقدر یوشو در نمیگذاشتن از دنیای اینقدر چیزا کسلو. یعنی پول در حیات انسانی رول در نمیبازد. نه رول نمیبازد. نه پول منم لازم برای زندگی خورد و خوراک یک چیز بله پول لازم اما نه هر چیز بخت رو با پول خریده نمیشه. تشکر. شما مادر خود رو دوست می‌دارید من میدونم و بیاید بهترش اظهار محبت رو یک طرف میمونیم و یک محبت نامه همچون فرزند به مادر خود رو بگویید. مادرتون شما رو تماشا دارن و همون اثبات سازد که فرزندوار چقدر شما او رو دوست می‌دارید. من به شما نقل کنم از خوردی من در وای برنامه تون گفته بودم که در زندگی من در جای اول مادرم هست. برای که از خوردی بیچاره مادرم بسیار زحمت کشیدن که ما رو کلان کنن. بیکم بودی. بدون پدر؟ پدر بودن و لیکن در زندگی ما بسیارتر مادرم هم پدرم اون شدن و هم مادرم اون شدن. پدر چی کار میکرد؟ بید گپ نزنیم رستم جان. چون این برای یک همین چیز رو طلب میکنه و ما باید همه دردی که نمیخوام گفتم. پدر شما رو رها کرده بودن؟ خیلی پرت افتاده؟ نه نیتاش تو به پرت افتاده بودن. همراه مادرم زندگیشون خوب نبود برای که بسیار کس دخالت کردن در زندگی پدر و مادرم. راستی گپ به خاطر همین نمیخوام گپ زدن. و مادر فرزنده رو گرفته زیر قناتی خود؟ بله بله 3 دختر مادرم به وای رسانده. خدا به شکر به همه چی تامین کردن از یگان چی کم نبوده. مادرم هم خیلی موی نگاه کردن که پگه فرزندای من کلان شدن نگون که تو موی به پدر کلان کردی و ما همین چیزا نکردی. نه همه چی خدا به شکر از یگان چی کم نبودیم. تا حالی هزاران بار شکر از هیچ کم نیستیم. به خاطر همین در زندگی ما مادرم بسیار بودن. رنج کشیدن عذاب کشیدن. تمام وجودی من تمام مهر و محبتی که من دارم با مادرم این رو فقط من خدا میدونه. مادر من بهترین زن بهترین مثل دوگانه هستیم ما همراه مادرم. شما رو این حال تماشا دارن؟ شما بی‌مالال میتونید رسونید؟ برای که من چی دردم هست در زندگی من چی گپ هست من اول با مادرم گپ میزنم چون که ما رو بغیر از مادرم دیگر کی میفهمد و کی یک نصیحت خوب میکرد که لیلا دخترم این خیل کن این خیل نکن این کارت خوب است این کارت بد است. بله. برای همین مادر جانی من دل جانی من حیاتی من نفسی من زندگی من شما تمام دنیای من. بسیار وقت خدا نشان نتیده کنیم در نصیب همه است در زندگی همه است. فکر میکنم که یک روز از مادرم دور باشم من هیچ به شما زندگی معنا ندارد. به خاطر همین مادر جانم به شما عمری دراز همه وقت در بالای سر ما فرزندانتان باشه. هیچ وقت کم و غم و رنج نبینید. اگر ما فرزندان شما را رنجانده باشیم نخواست یگان گپ گفته باشیم ببخشید ماما. بهترین Я вас люблю, мамочка. اینجای دولت میگوید که فدای خانه و خون تو مادر فدای نیمه جان تو مادر بریزد اشک چشم ما بریزد نریزد اشک چشمان تو مادر. مادران زنده باشند
خاک پای شما میشویم ما فرزندان و ما همیشه شما رو دوست می‌داریم و چی خطایی کردیم خدا کند که شما ما رو میبخشه. تشکر زیاد. زنده باشید لیلا بانو. و سوال دیگری ما آغاز می‌شود از نقشه های جدیدی شما در سال 2024. عذر زیاد که آبی دیده شما رو ریزونده. هیچ گپ نکنم. نقشه های جدید راستی گپ از من یک 2 ماه دیگر یگان نقشه ندارم از سببی که حوزه فقط در خانه همراه فرزند. تیز به خانه شما چهره‌های مشهوری از صنعت مهمان میشوند. با پروینه شکرلویه و دلارام قربانو و چی پیوندی دارید؟ خشتبار هستید؟ نه ما خشتبار نه، ما دوست هستیم. دوستایی که دلارام همراه پروینه به من مثل اپا هستن. زیاد احترامشان میکنم، دوستشان میدارم، بهترین انسان ها. خیلی زیق میشیم جمع میشیم. میبیم یا خونی دلارام میریم یا خونی اپی پروینه یا خونی ما. خیلی خشتبار نیستید؟ تنها دوگانه؟ اکنون خیلی در تحترین مدت هم خیلی شدیم که مثل خشتبار شده. میگم که به مثل اپام هستن، بسیار بهترین انسان هستن. دوستان عزیز، این بخش ما پرنگ عنوان دارد و قهرمان برنامه ما میتونن که به دوستی بهترین خود شما گفتید که پروینه دوستی من، مینا دوستی من، دلارام و یا دیگرها دوستانی نزدیک شما هستند، میتونن کار شما را در پسترین روزهای شما بود کنن. نمیدونم، شاید بید بهترش میسنجیم و شما با یکی از اونها زنگ زنید و گویید که با من سراجنا $1000 در کار کنی ببینیم که اونها دوستانی جانی هستن یا که دوستانی هم تو نانی و هوایی. باشه. با کی زنگ میزنید؟ خود کارا چه دل جان هم نقص از خانگی و نقص تین. خدا باشکر همش نه. چه کدید که جا باشما چه حال داره؟ باکت با تیاری. خوشروی که دوستیم خودم مویم. خودت تو نخوشی کرد می. مانا نمیبرد میکتی تو. چه میکنن جوی من بود گیناندش موچی در کنون ما دوتا کدام. دلارام و یک کارم هست زنگ زدم. من با کمتر قرض پول در کار. سالی نو با قرض میتید میگی مایل است. سالی نو با قرض میتید مایل است. نه همین یک 2-3 روزه با من کردم میتیم میگردونم با نصیب باشد. مایلش خرشو گپ ندارم برای شما. برای من گپ ندارید میشما. نه. تمام خیر نباشد همون یک $500 من با در کار من همین نصیب 2-3 روز با کردم میتیم میشد می. مایلش هم باید هست کو بانک اوریون بانک من اونجا زنگ میزنم. نومیش ماه میمونم رفته میگیرید. شد تمام جانا رحمتی کلام. مایلی دوید. مایل خب رحمت. واو، پروستا واو. در واقع در زمان امروز هستن نفرانی که دوستانی جانی هستن. اپای دلارام قربانو در واقع گپ شما رو رد نکردن و علاقه دستیویاس اوریون بانک پول تایو دیگر چی احسن میگویم باشه. خیلی دوستانی که شما علاقه شناخته در یک مدت برای شناخت دوست آدمو 40 سال اگر که سر سفید کنن نمییابند دوستی جانی رو شما چه پیدا کردید؟ نمیدونم. خوب ها رو من خوب ها خودم مییابند. خیلی آدم چسبم. من تست obşizik مییابم آدمو کتی. اکن نمیدونم فعلا باشد یا لیکن دوستای بهترین هستن. دوستای درونی صنعتم بیرون از صنعتم بهترین دوستا دارم. خدا با شکر که در زندگی دارم. نرگس با اندیشه و یک سرودی زیبا دارن با نام من دیگر تنها نیم. چون که شما اینجوز تنها نیستید و آینده وقتی سزاوار نصیبتون میشه و مادرتون در برتون هستن بیایید همین سرود رو شما زمزمه کنید. من دیگر تنها نیم بین زمین و آسمان. من دیگر موضوع نیم با خنده های غمیان. من دیگر ناظر نیم درای خالی جهان. من دیگر موضوع نیم با خنده های غمیان. جان من آمدی 100 سال گردد آمدی. جان من خوش آمدی 100 سال گردد آمدی.
дер ҳам омода бошад вале шер меояд. вале омад. ташаккури зиёд тамошобинони азиз, ин буд барномаи нав ба нав бо Ситора ва меҳмони барномаи мо буданд Ситораи номдор, Ситораи хушсаду Лайло Саторӣ. Ташаккур. худо кунад ки боз ба барномаи мо зуд меҳмон шавед, якуним соли дигар беному нишона шавед ва тамошобини моро шод сохта истед. иншалло. ташаккури зиёд ба ҳаматон. рустамҷон, соли нави 2024 ба ҳамаи шумо муборак бошад. дар ин сол ба ҳамаи шумо тамоми хушҳои зиндагиро таманно дорам. бигзор яки шумо 10 шавад, 10 шумо 1000 шавад. ҳеҷ вақт каму ғама набинетон. ба ҳар яки шумо саломатӣ, умри дароз, тани сиҳат, хотири ҷамъ ва дили беғамро таманно дорам. салом дӯстони азиз, салом бародарои азиз. дар канали Ҳаким ТВ бисёр видеоҳои аҷоибу ғароиб рафта истодааст. ин бародари мо дар шаҳри Фаронса. агар шумо мехоҳед ки аз ҳамаи видеоҳои ӯ бохабар бошед, пас ба инҷо ҳатман назар карда аз номи ман салом навиштану подписата кардан ва лайк гузоштанро ҳеҷ гоҳ фаромӯш насозед.